اف، انبیاء تے خبر اف کہ کنا موت ہراتم برو، ای کہوٹ، مگر یقین پختہ ءِ کہ کہون۔ چاہے گڑا سلیمان علیہ السلام مرے، محمد رسول اللہ مرے، صلی اللہ تعالی علیہ وسلم، سوا لکھ نبیک مریر، صحابہ آک مریر، بھلا بھلا بزرگ آک مریر، ولیک مریر، نمازیک، متقین، پرہیزگار آک، ہر کس مرے۔ نا کنا پگہ والا ارادہ ٹی شک پیدا مننگ کیک کہ ای پگہ دا کاریم ءِ کروٹ، شاید کننگ کپر تہ، لیکن قرآن فرمائفے، ولتنظر نفس ما قدمت لغد۔ ہرا پگہ ءِ قرآن یاد کیک، داڑکہ انت کرینن، داڑکہ تیاری کروئی ءِ۔ دانا خوف ءِ تینا وجود ٹی ہتوئی ءِ، لڑزوئی ءِ، خلوئی ءِ۔ قبر ارے، لحد ارے، کھینگ ارے، موت ارے، ہننگ ارے دا دنیا غان، ورنائی ٹی یا پیری ٹی یا چنکی ٹی، ہر لحاظ اٹ۔ یہود آتا اسہ وفد اس، مشرکین مکہ نا اسہ وفد اس، سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم نا خدمت اقدس آ تشریف ایس۔ فرمائفیر، یا نبی اللہ، ننا گڑا سوال ءُ۔ اللہ نا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائفے، پابو۔ اللہ نا رسول، اصحاب کہف نا حالت، ذی القرنین نا بادشاہ نا حالت، معلومات، روح نا حالت، دافتا بارٹ نم ننے پابو معلومات۔ مشرکین مکہ نا وفد اس باقاعدہ۔ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نا خدمت اقدس تشریف ایسر، پائے ننے معلومات حاصل۔ اللہ نا نبی انت فرمائفے، ہنبو، پگہ ببو ای پاروٹ نمے، پگہ دا سوال آتا جواب ایتوٹ نمے۔ ہنار، پگہ ولدا بسر، نبی سائیں پار، نبی سائیں پائے اینو ہنبو ولدا پگہ ببو۔ ہنار، ولدا پلمے بسر، نبی اللہ پار ننے، نبی سائیں فرمائفے اینو ہنبو ایلو دے ببو۔ اللہ الصمد۔ نبی علیہ الصلوۃ والسلام نا منشا داس کہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام برو کنے آ شیف مرو، وحی ہتو کنے پارو، ای ہرفوٹ آن تہ دافتے پاروٹ۔ اللہ نا منشا پین اس، اللہ سائیں حضرت جبریل ءِ منع کرے۔ ہننگ کپیسہ۔ بند۔ اللہ۔ دا دیر ءِ تمام نبی تا سردار محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، شافع محشر، ساقی کوثر، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، سرکار مدینہ۔ بعض روایت آتیٹی بریک 15 دے، بعض روایت آتیٹی 18 دے گدرینگا، بعض روایت آتیٹی بریک مسلسل 40 دے گدرینگا، چلہ اس۔ دا برسٹ کریر، نبی سائیں فرمائفے اینو ہنبو پگہ۔ آخر اسہ دے اس سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام تشریف ایس، حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نا خدمت اقدس آ۔ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، جبریل، ایت خبر، داخہ دے گدرینگا، ای انتظار ٹی it, نی بتنس، انتئے وجہ؟ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ملائکہ آتا سردار ءِ، سینئر ءِ تمام فرشتہ غاتا۔ فرمائفے اللہ نا رسول صلی اللہ تعالی علیہ وسلم، اصل ہیت دادے، کہ ای نہ تینا منشا اٹ بننگ کیوہ، نہ تینا منشا اٹ ہننگ کیوہ، نہ ای خود مختار اٹ، نہ کنا جند نا مرضی چلیک۔ وما نتنزل الا بامر ربک۔ ای تینا منشا دڑنپرہ، الا بامر ربک، مگر اللہ نا حکم اٹ، خالق نا حکم it E chef مریوہ۔ ہرا وخت او کنے پائک تو ای شیف مریوہ۔ دافک ای تینا مرضی اٹ دڑنگوہ اور تینا مرضی اٹ بریوہ، دہن بھی افک۔ اللہ الصمد۔ انسان تو کل ہندن ءِ، انبیاء آک ہندن ءُ، فرشتہ غاک، تینا مرضی اٹ کس اس اف، اللہ نا منشا غٹ۔ وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ نن انتس خواہن، نبی انتس خواہے، صحابہ آک انتس خواہر، اوفتا منشا اٹ مفک، الا ان یشاء اللہ رب العالمین۔ مگر انتس کہ خواہے کنا اللہ، اللہ نا منشا آن علاوہ، اللہ نا حکم آن علاوہ سوال پیدا اف کہ اسہ گڑاس مرے۔ اے نبی اللہ، کنا است تو ہمیشہ خواہسکا، جبریل پائک، ای تو ہمیشہ دا طلبگار اسٹ کہ ای دڑنگو شیف مریو، نا پیارا انگا زیارت کنے نصیب مرے، نا چہرہ انور نا دیدار ءِ کرسٹ کیو۔ کنا است ہمیشہ دا خواہسکا کہ ای بریو شیف مریو، نا زیارت ءِ کیو، نا چہرہ مبارک ءِ ہریو۔ لیکن یا نبی اللہ، دا نے معلوم مرے، ای نہ تینا منشا اٹ بننگ کیوہ، نہ تینا مرضی اٹ دھڑنگ کننگ کیوہ، نہ کنے دا اختیار ءِ الا ما شاء اللہ، مگر ہمودس کہ کنا رب کنے پائے، کنا اللہ کنے حکم کے کہ ہن تو بریوہ، کنا اللہ کنے روکے تو بننگ کپرہ۔ ہاں، دا ازلی حکم ءِ اللہ نا کہ دا درخت نا پن بھی اللہ نا حکم آن علاوہ تمپک۔ دا تہو اللہ نا حکم آن علاوہ چلپک۔ ہرا وخت دا یقین ننا دماغ ٹی توس نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، دا اسہ یقینی ءُ جملہ اسے۔ لا الہ الا اللہ، بالکل کس اس افک۔ ہر گڑا تا کروک، نفع نقصان، زندگی موت، عزت اور ذلت، دولت اور کمال،